مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، مشکلیں وہد ءَ معاشی نزوری ءِ سبب مہلوک ءَ یل کنگ نہ بیت۔ حکومت مہلوک ءَ گیش ءَ چہ گیش ریلیف پجارینگ ءِ واستہ گامگیج زیرگ ءَ اِنت۔ اے ہیالانی درشانی خلیج ءِ بحران ءِ پٹرول مصنوعات ءِ سرا اثرات، ملک ءِ موجودہ ذخیرہ ءُ کمک ءِ گامگیجانی سرا اثر ءِ چار ءُ ٹپاسی ءِ واستہ برجم بوتگیں ہاسیں دیوان ءِ سروکی ءَ کتگ اَنت۔ مزن وزیر شہباز شریف ءَ پیٹرولیم مصنوعات ءِ نیاد ءِ گیشی ءِ تجویز عوامی ریلیف ءِ واستہ رد کتگ، تاہم زمینی حقائق ءِ برعکس عوامی حلقہاں اے فیصلہ ءِ سرا رد عمل دیما آہگ ءَ اِنت۔ اوستہ محمد دمگ ایڑو لاڑو ءِ نزیک دلپدردیں وئیلے پیش اتکگ، رکشہ ءُ ٹریکٹر ءِ نیام ءَ ڈیک ورگ ءِ آسرا مردمے بیران بوتگ، بازینے ٹپی۔ وئیل ءِ آسرا رکشہ ڈرائیور نذیر احمد جتوئی بیران بیتگ، سئے زالبول، سئے چک بیران بیتگ اَنت۔ سبی ءِ دریائے ناڑی ءَ ہاری جاور ودی بوتگ، آپ ءِ بہاؤ گیشی ریکارڈ بیتگ۔ محکمہ ایریگیشن ءِ ردا اے وہد ءَ دریائے ناڑی ءَ کساس 92,000 کیوسک آپ گوزگ ءَ اِنت۔ واکدارانی ردا آپ ءِ سطح یکشل ءَ گیشی ءِ سبب ءَ جھلیں دمگاں ہار ءِ ہترہ گیش بیان اِنت۔ صدر مملکت آصف علی زرداری ءِ سروکی ءَ ایوان صدر ءَ دیوان برجم دارگ ءِ گمان اِنت۔ دیوان ءَ مزن وزیر شہباز شریف، بنجاہی وزیراں ہوار عسکری سروک ءُ چار صوبہ ءِ سروزیر ہم بہر زیراں۔ دیوان ءَ مڈل ایسٹ ءِ جاورھال ءِ سرا چار ءُ ٹپاس کنگ بیت۔ اسلام آباد ءَ چار ملکی دیوان ءَ پد اہم پیش رفت بیتگ۔ نائب مزن وزیر ءُ دری کارانی وزیر مروچی بیجنگ ءَ رو۔ بنشون ءِ ردا نائب مزن وزیر ثالثی پیش رفت ءَ چینی سروکاں بیسہ زیری۔ ملک ءِ جتائیں شہراں تیز ہور ءُ چھت کپگ ءِ سبب ءَ نو مردم بیران۔ ایبٹ آباد ءِ حاجیہ گلی ءَ لوگ کپگ ءِ سبب ءَ پنچ مردم بیران، جبکہ چار ٹپی بیتگ۔ بیران بیوکیں مردمانی تہا چار چک ہم ہوار اَنت۔ کوئٹہ ءَ ناشناسیں سلاہ بندیں مردمانی نیمگ ءَ سیکیورٹی فورسز ءِ کیمپ ءِ سرا ارش کنگ بیتگ، مردمے بیران، سیکیورٹی فورسز ءِ کارندہ ہوار 18 مردم ٹپی بیتگ۔ پولیس ءِ ردا سیکیورٹی فورسز ءِ کیمپ نشانگ جوڑ کنگ بیتگ۔ وئیل سریاب ءِ دمگ ویلیج ایڈ ءِ نزیک پیش اتکگ۔ ارش کنوکاں ہینڈ گرینیڈ دور داتگ ءُ تیرگواری ہم کتگ۔ کراچی ءِ دمگ کلفٹن ءِ زمزمہ اسٹریٹ ءِ پرائیویٹ سپر مارکیٹ ءَ اناگت ءَ آس لگتگ، چرشی ءَ پد دمگ ءَ کوکار سلوار بوتگ۔ فائر بریگیڈ ءِ ٹیم وئیل جاہ ءَ سر بیتگ، آس توسینگ ءِ واستہ گامگیج زیرگ بیتگ، بلے سپر اسٹور ءِ بیسمنٹ ءَ دوت ءِ سبب کوراسی یے۔ مڈل ایسٹ ءَ برجاہیں جنگ ءُ چوپ کم کنگ ءِ واستہ اسلام آباد ءَ پاکستان ءِ مہمانداری ءَ چار فریقی دیوان برجاہیں۔ دیوان ءَ پاکستان، سعودی عرب، مصر ءُ ترکیہ ءِ دری کارانی وزیر ہوار اَنت۔ گند ءُ نند ءَ دمگ ءِ کش ءُ چیل ءُ مڈل ایسٹ ءِ بابت ءَ گپ تران بیتگ۔ رہشوناں ایمنی ءُ مھکمی ءِ واستہ گپ تران ءُ سفارتی روابط ہژدری قرار داتگ۔ مزن وزیر شہباز شریف ءِ گوشگ اِنت، ایران ءُ امریکہ ءِ مذاکرات ءِ میز ءِ سرا آرگ ءِ واستہ پرعزم ایں۔ وتی کلوہ ءَ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، خطہ ءِ کش ءُ چیل ءِ زوت ہلاسی ءِ واستہ اجتماعی کوشش المی اِنت۔ بلوچستان ءِ ضلع چمن ءُ کشگوراں زمین چنڈ مارگ بیتگ۔ زلزلہ پیما مرکز ءِ ردا زمین چنڈ ءِ ترندی 3.1 ریکارڈ بیتگ، جبکہ ایشی ءِ جہلانکی 14 کلومیٹر داں بیتگ۔ اوستہ محمد ءَ سلاہ بندیں مردماں کلیم اللہ نامیں مردمے لٹتگ، آئی ءَ چہ موٹر سائیکل، زر ءُ موبائل فون برتگ اَنت۔ وئیل ءَ پد ورنا کماش ءُ صدر ٹرانسپورٹ یونین غلام اللہ زہرشانی درشان کتگ۔ ٹرالر ءُ ٹرک داشتگ اَنت، دگ بند کتگ، چرشی ءَ ٹریفک ءِ نظام اثرمندی۔ جیکب آباد ءِ دمگ دودا پور ءَ راکٹ لانچر ءَ چہ لوگ ءِ سرا ارش ءَ چک ءَ ہوار دو مردم بیران۔ ویل ءِ ہلاپ لوڑ برادری ءِ مردماں حسین آباد ءِ نزیک گڑھی کیرو روڈ ءِ سرا زہرشانی کنان ءَ دگ بلاک کتگ۔ کوئٹہ ءَ ٹرین سروس معطل کنگ بیتگ۔ ریلوے حکام ءِ ردا مروچی پشاور ءِ واستہ جعفر ایکسپریس روانہ کنگ نہ بیت۔ حکام ءِ ردا ٹرین سروس ریلوے ٹریک ءِ مرمت ءِ سبب معطل کنگ بوتگ۔ جعفر آباد ءَ مری پریمیئر لیگ ءِ چیردستی ءَ برجم بوتگیں کرکٹ ٹورنامنٹ آسر بوتگ۔ فائنل گوازی بہادر شاہ کرکٹ کلب ءُ فیصل بادشاہ کرکٹ کلب ءِ نیام ءَ لیب کنگ بیتگ۔ بہادر شاہ کرکٹ کلب ءَ فائنل گوازی وتی نام ءَ کتگ۔